السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ زیم ستا سرور ستا سمر گرے دان رمان یو زلبیاد یو نوی ٹاپک سر مخاطب نننے امید درب ساتم چپ صحت پر ہوگی وید صحت پر جامع ہوئی نننے ٹاپک ہم دیر اہم و دیر ضروری دے دی شو بیس پا حوالہ دے دی ویکٹر پا حوالہ دے نو ویڈیو بھی شروع کو خدا غیر نمخ کی رہتے ہو ریکویسٹ کو مکو چازنو یوٹیوب چینل تر وہ سپورے نئے سبسکرائب کلے زمان چینل سبسکرائب کے او دا گھنٹے نشان ورسر ہوئے چدا سے نو ویڈیو تا اس طرح کو وقت میں لائے خرازو مزید پر ٹاپک مخوڑان دی بوزو دا محمد حسین سواتی کا حوالا خبری کو دا میاسے پا حوالا چی حقا شو بست خیر آباد ہوئے دا پکار مارا داو چی ما پی سار ویڈیو کرو یا ماس پخیم کلے وے لکر شوبیز دنیا نا حاغی لاس وینزل او دا شوبیز دنیا پری خوضا نو دیر امرگر ما تا دا غم ویلا واتسا پا نحکارونا ہم رالا چیارا دا حقیقت دا سی وجرا نو دا حاغی یو پرسنل انٹروی چی کم دا غیر آغلی و دا قرار ٹی وی آنا وقار جان ریکارڈ کلی دا دا آغی ویڈیو لنک پر ڈسکرپشن کی موجود بھی سوک آغا کتنا غواڑے حغاو گو رئی نو تاسو با دا محمد حسین سواتی پا حقیقت پانے ٹوٹل پوئی شئی چی آیا دا رشتیا دی بدا درو دی خو دا شو بیز دا دنیا ایکو فلمی دنیا ای ورسرا نو دا سواتی پا دے قدم باندے زدیر زیاد خوشحال ہے ما ورے چی دا فلم پا دنیا کی ویا دا شو بیز پا دنیا کی ودیر زیاد بہترین ودیر زیاد خلق چی سکرین باغ اسکو دیر زیاد خوندور کریکٹری کلی کو دا ویلن میں کو دا ہیرو وے کو دا سی دا ہر یو کریکٹر دا ویلن خلقو دیر زیاد کو خوو دا ویلن کریکٹر دا محمد حسین سواتی نا پاہاغ دنیا کی ہم دا فلمی دنیا ہم خو خون او خمزی سر تیر کلے خوچونکہ ہر ایکٹر کو نعمت سرحادی والے ور سرا سنتی سوالے لے قدم جروالے دا سی ڈیریکٹران دی چھے دا شو بیز دنیا تے خیر آباد ہوئے لہو دا غیر پری خوضو تو دا یو دیر زیاد بہترین ہو یو خیر اقدام دے منگ پہ خوشا لے زمانگ دا مقصد نرے چیارا سو فراشی خوہر دا دنیا کار پخپل زگے او دا اسلام دا دین کار پخپل زگے کمون زودس پخپل زگے پیلمون رامی دا غار سڑے دا غا لگی آئی نو دا غی دخلی دا غی ویناو جمعی راشا کتون کو دیر کتون کو سر ویڈیو شریک کم دیر کتون کو دا غفتنا چیارا دا حقیقت تے او کنا آسی دا سوشل میڈیا بانے دا کم پلیٹ پام چی دے یوٹیوب دے پیس بک دے ٹویٹر دے نو آغا آوئی چیارا سواتی دا غو کنو ماہی راشا کدون فسر پیوڈیو شرکم دا بلکل حقیقت تے چی آغا شو بیز دنیا پری خو دا او دای ملانو کچی انشاءاللہ زم با تبلیغا نو اللہ دے دا غا تبلیغ او داغ وست دا جون پا دے خیستا کا او زمان با داغ دوائی دا ہر اکٹر دا فارا امید در چویڈو بساس اگر فشیو بس کفل رواد نرمال لے اجازت راکے انشاءاللہ نکس ٹاپک کے برازم اکثر ایو خبر دیر مرگری بھی ماتا با دے کم اچیارا تا ہم دا شو بی سپورٹ کے ور سارا دے اکٹر زد شو بی سپورٹ پا دے کم دا خشی سپورٹ کم دانا چیارا دا فیلم پا واسطے زمان صرف اپ ڈیٹس ورکاولی نور پا که پخپل عمل کار نکو دیر دا سکتون که چگا فیلم گوری دراما گوری خواگ دراما خلاک اکثر خواخی چکم خی نو پا دیکی منگ تکالونا راغلی پیغامونا راغلی نو پا آقا وجا منگ دا اپ ڈیٹس سٹارٹ کرو کپلو کتون که دا پارو دا سواتی پا آوالا دا خبری بی استاسو سرما شرف سمالا را که اجازت